Salam alaikum, j'espère que vous allez bien. Alors aujourd'hui, غادي نبداو نطرقوا le chapitre جديد في cette vidéo. غادي نطرقوا un nouveau chapitre. C'est le chapitre numéro 1, le programme de l'économie générale, que ce soit ديال les sciences éco ou la ديال sciences de gestion comptable. Donc chapitre سميتو le chapitre 1, le marché. Alors, في هذا المارشي في هذا الشابيتر هذا غادي نطرقوا النقاط الآتية. في النقطة الأولى غنطرقوا لا ديفينيسيون تعريف ديال السوق. Comment peut-on définir le marché؟ ودائما في النقطة الأولى غادي نشوفوا كذلك quels sont les composants du marché. كنقول les composants du marché يعني مكونات ديال السوق. نشوفوا بأن السوق عنده ثلاثة مكونات. النقطة الثانية غادي نشوفوا لي تيب دو مارشي، أنواع أو أشكال الأسواق، لي تيب دو مارشي. داكوغ؟ دونك في هذا الشابيتر 1 كتعني بأنه غادي نحاولوا ما أمكن نجاوبوا على ثلاثة الأسئلة. السؤال الأول comment peut-on définir le marché؟ السؤال الثاني quels sont les composants du marché؟ السؤال الثالث quels sont les types de marché. D'accord? Alors, donc, غادي نبدا بإذن الله. النقطة الأولى اللي كتعلق بمفهوم السوق ومكونات السوق. Alors, غادي نبدا بمفهوم السوق. Qu'est-ce que le marché? Qu'est-ce que le marché? Alors, le marché, c'est quoi? Le marché, c'est un lieu, un endroit, une place. هذا lieu كيتلاقاو فيه des personnes. يقدر يكونوا physiques, يقدر يكونوا morales. Des personnes. هاد les personnes كنسميوهم بحال هي deux équipes, des offreurs et des demandeurs. Donc, le marché, d'abord le marché. Donc, le marché, c'est un lieu, un endroit où se rencontrent, où se retrouvent, d'accord, les offreurs et les demandeurs. يعني المارشي كيشبه le café, كيشبه المقهى. المقهى, c'est un lieu où se rencontrent des amis. Le marché, c'est un lieu où se rencontrent des offreurs et des demandeurs. يعني المارشي كيشبه مثلا واحد terrain de foot. terrain de foot. terrain de foot, شنو كيلعبوا فيه؟ كيلعبوا فيه deux équipes, كيتلاقاو فيه deux équipes. Donc l'équipe et son adversaire. D'accord? هنا l'équipe الأولى هما les offreurs, l'équipe الثانية هما les demandeurs. D'accord? غنشوفوا من بعد شنو اوفرور شنو دوموندور. دابا علاش كيتلاقاو هنا؟ كيتلاقاو باش يديروا ان ايشونج بيناتهم، تبادل. يعني لوفرور كيبيع شي حاجه للدوموندور والدوموندور كيعطيه المقابل. اول حاجه خصكم تعرفوا بان المقابل هو دائما سي لو بري، يعني سي اون سوم دارجون، هو مبلغ مالي خصو يعطيه الدوموندور كمقابل هذاك الشيء اللي باع لوفرور للدوموندور. داكور؟ دونك لوفرور هو شنو هو؟ لوفرور سي ان فوندور. داكور؟ والدوموندور شنو هو؟ هو سي ان اشتور. يعني بحال دابا لوفرور il a besoin des demandeurs. لأنه اوفرور عنده شي حاجة باغي يبيعها. لمن غيبيعها؟ غيبيعها لواحد دوموندور. وفين غيبيعها؟ يبيعها في السوق. والدوموندور شكون هو؟ هو باغي يشري شي حاجة. من عند واحد لوفرور فين؟ في واحد السوق. دونك لوفرور راه محتاج الدوموندور والدوموندور محتاج لوفرور، وملي كيكونوا محتاجين لبعضياتهم كيتلاقاو في واحد المكان سميتو لو مارشي باش يديروا ان ايشونج. داكور؟ غير هو الله يرضي عليك وصافي مزيان ملي كنقول ان اوفرور ايت ان فوندور راه العكس ماشي صحيح دائما. ماشي on peut pas dire que un vendeur est toujours un offreur. Ou là tous les vendeurs ce sont des offreurs. كاينين des vendeurs qui sont des offreurs وكاينين des vendeurs qui ne sont pas des offreurs. وهذه النقطة غادي نشرحها بالديتاي مي غادي نبدا مثلا
اول مارشي لي تيب دو مارشي مثلا في المارشي دي بيان سيرفيس. المهم اول حاجه دابا غير باش نبسطوا غنفترضوا ان لي زوفرون سو سون دي فوندور et les demandeurs ce sont des acheteurs. Très bien. Maintenant la question qui se pose, les offreurs, qu'est-ce qu'ils vont vendre puisqu'ils sont des vendeurs? Puisqu'ils sont des vendeurs, هما des vendeurs غيبيعوا شي حاجه. اشنو هي ديك الحاجه اللي غيبيعوها؟ شوف نعطيكم بعض الامثله. يقدروا يبيعوا دي بيان. Mais quand on dit un bien, c'est-à-dire c'est quelque chose qu'on peut toucher, c'est quelque chose de matériel, de corporel. شي حاجه ملموسه. ستيلو هذا le feutre هذا ولا le marqueur, c'est un bien, d'accord? الورقه est un bien, tableau est un bien, les vêtements ce sont des biens. اي حاجه ملموسه بالايدي ce sont des biens. إلا ما كانش غير ملموسه كنسميوها des services. يعني هاد l'offreur il peut vendre soit des biens soit des services. ملي كنقول service يعني c'est quelque chose qu'on peut pas toucher. مثلا transport. ملي كنمشي مثلا انا في التران ولا كنمشي مثلا في الكار ولا كنمشي في الطاكسي ولا شي حاجه كنخلص. شنو كنخلص؟ واش كنخلص شي حاجه اللي شديتها؟ لا، كتخلص خدمه ان سيرفيس. ملي كتمشي عند الطبيب ومثلا يفوسوان كيعالجك وكيعطيك مثلا الدواء وكيدير لك ودير لك كيفعل لك، شنو كتخلص؟ كتخلص ان سيرفيس. ملي كتمشي مثلا لاسيورونس كتقول لهم راه بغيت لاسيورونس ديال الطوموبيل كيعطيك واحد الوريقه وشي حاجه تو باي، شنو هي هذيك؟ خلصتي ان سيرفيس. ملي كتمشي للاوتيل تنعس فيه مثلا يوم ولا يومين ولا 3 ايام ولا 4 ايام، شنو كتخلص؟ كتخلص مقابل ديال خدمه. دونك الخدمه العكس ديال بيان سو سون با دي il n'est pas touchable. شنو اخر عاوتاني ممكن يبيعوا لي زوفرور لي دوموندور؟ ممكن يبيعوا دو ترافاي. دو ترافاي مثلا انا ما خدام ما والو كنقلب مثلا على الخدمه. دونك ممكن انا عندي شي حاجه نبيعها. شنو هي؟ عندي كفاءات. داكوغ. حتى ملي ما كانش عندي كفاءات، حتى ما كان عندي لا ديبلوم ولا شي حاجه، ممكن عندي ما فورس، القدره الجسديه ديالي. دونك اي واحد عنده ما يبيع للشركه ولا للدوله ولا شي حاجه مقابل واحد الصالير. دونك هذاك الشيء اللي غيبيعو سي دو travail. Donc travail شنو هو؟ سي دي كاباسيتي، سي اون فورس دو travail. تقدر تكون فورس فيزيك، داكوغ، تقدر تكون هذيك لا فورس انتيليكتوال. اللي قاري راه غيبيع اون فورس انتيليكتوال، واللي ما قاريش غادي يبيع دي كاباسيتي فيزيك، داكوغ. ممكن شنو ممكن نبيعو كذلك؟ ممكن نبيعو لي دوفيز. شنو هما لي دوفيز؟ اون دوفيز هي سي اون موني étrangère. اون دوفيز سي اون موني، اي حاجه من غير الدرهم سي اون دوفيز، هي فلوس ولكن ماشي درهم. Donc ce n'est pas une monnaie nationale, donc c'est une monnaie étrangère. بحال مثلا بحال الاورو، بحال الدولار، داكور. الدولار الكندي، الدولار الامريكي، داكور، الدرهم، دينار اتسيتيرا. دونك هادو كلهم سو سون دي دوفيز. دونك لا دوفيز دابا ولات بحال السلعه. سي كيك شوز كون بو فوندر كوم اون بو اشتي، داكور. نقدروا نبيعوا الدرهم مثلا، نسلفوا الدرهم، لي كابيتو، داكور. سي لو كا ديال لا بنك. لا بنك مثلا ممكن انها تسلف بنكه واحده اخرى، تسلف الكليان ديالها اتسيتيرا اتسيتيرا. دونك il a des capitaux, il va prêter des capitaux, d'accord, il va prêter des capitaux. Mais quand on dit des capitaux, c'est en dirham, c'est une somme en dirham. Mais quand on dit devise, c'est en monnaie étrangère. Donc pour résumer, quand on dit offreur, c'est un vendeur. شنو ممكن يبيع؟ ممكن يبيع دي بيان، دي سيرفيس، دو ترافاي، دي دوفيز، دي كابيتال. علاش هادشي كيبيعهم؟ باش pour encaisser de l'argent. يعني il fait tout ça pour avoir de l'argent. Demandeur, pourquoi il achète? Pourquoi il achète des biens, des services, du travail? Parce qu'il a des besoins. Il a besoin des biens. Il a des besoins à satisfaire. C'est pour cette raison donc غادي يمشي للسوق باش يشري شي حاجه pour satisfaire ses besoins. Ou là c'est les besoins de ses clients, etc., etc. Donc il a des besoins à satisfaire. Donc c'est pour cette raison il va aller dans le marché, il va aller rencontrer, ou là il va aller à la rencontre des offreurs باش يدير معاه هذاك l'échange. هذا يعطيه حاجه وهذا يعطيه فلوس. Est-ce que je me fais comprendre? Très bien. Donc هذا هو le marché. دابا غادي نحاول ندير واحد petite définition. نقدروا نقولوا بان le marché
c'est un lieu, un endroit où se rencontrent les offreurs et les demandeurs afin de faire quoi? Quel est l'objectif? Afin de d'effectuer, de faire un échange. D'abord, le marché c'est un lieu. Le marché ça existe dans la réalité. هو مكان عنده حيط دائما ماشي دائما يقدر يكون un lieu qui existe يعني c'est matériel ça existe مثلا حنا نقولوا السوق الاسبوعي كنمشيو ليه هو مكان معروف مثلا ملي كنقول البورصه هو مكان ملي كنقول مثلا سوبر مارشي هو مكان دونك c'est un lieu qui existe il est concret ça existe dans la réalité ويقدر يكون un lieu qui n'existe pas d'accord c'est abstrait un lieu fictif c'est un lieu fictif يعني un lieu qui n'existe pas dans la réalité d'accord un lieu imaginaire مي كيكون un lieu imaginaire كتعني بانه هو كاين واحد السوق على حيت كاينه رونكونتر ولكن هاد لا رونكونتر ما كديرش في واحد المكان تقدر تكون هاد لا رونكونتر كدير غير اترافير الانترنت فيا الانترنت واذا كانت فيا الانترنت في شي سيت مثلا لو سيت كيتلاقاو فيه مثلا الناس اللي باغيين يبيعوا والناس اللي باغيين يشريو ولكن هذاك السيت راه سي با ان ليو réel سي با ان ليو réel et par votre conséquence ما غاديش نقولوا المارشي هو دائما سي ان ليو ريال اللي كيف الواقع كنمشيو ليه وكيتلاقاو الناس فيزيكمون لا ممكن الناس يتلاقاو بلا ما يديبلاساو داكور بعض المرات راه المارشي كيديكلونشا غير باغ ان سامبل كوب دو فيل دونك بور ريزومي غادي نقولوا بانه المارشي يقدر يكون ان ليو ريال يعني كاين في الواقع مكان يوجد في الواقع يقدر يكون مكان غير موجود في الواقع نسميوه ان ليو فيكتيف ولكن اللي مهم اللي خصنا نعرفوه في لا ديفينيسيون ديال المارشي هو ان المارشي هو مكان كان ولا ما كانش المهم عنده هو الدور ديالو شنو هو اللقاء لا رونكونتر دو لوفر اي دو لا دوموند يعني المارشي اهم وظيفه عنده هو يخلي لي زوفور ولي دوموندور يتلاقاو يلاقي بيان سور لي زوفور اي لي دوموندور كان في الواقع او لا ما كانش في الواقع دونك حنا دائما نهضروا على المارشي نهضروا على مكان كيتلاقاو فيه كان في الواقع ولا ما كانش في الواقع مزيان دونك هذه en ce qui concerne la définition du marché دابا نشوفوا les composants du marché شكون هما مكونات السوق les trois composants du marché donc خصكم تعرفوا بان المارشي il a trois composantes les composants du marché حنا دائما في النقطه الاولى les composantes du marché. Alors, la composante l'oula, il y a l'offre. Maintenant, tout à l'heure, on a parlé des offreurs. D'abord, on a droit là, l'offre. Composante tania, c'est la demande. La composante tania, il y a le prix. C'est. Alors, l'offre, on voit pas là. On la demande, pardon, l'offre ou العرض ou la demande ou الطلب ou le prix ou السعر. Alors, qu'est-ce que l'offre, qu'est-ce que la demande, qu'est-ce que le prix? Après, غادي نشوفوا qui fixe le prix parce que c'est important. L'offre هو الكمية ديال هذاك الشيء اللي كيبيعوا لي زوفرور لي دوموندور. كميه معروضه ديال البيع كميه معروضه للبيع مثلا الا خدينا مثال ان اوفرور دو بيان مثلا بحال لو بواسون سوق السمك شنو هو لوفر هو كميه السمك المعروضه للبيع مزيان وشنو هي لا دوموند في سوق السمك هي الكميه كو لي دوموندور سويت اشتي يعني الكميه اللي بغاو لي دوموندور يشريوها الكميه المطلوبه اذا لوفر لا دوموند هما نفس الحاجه غير هذه الكميه المعروضه للبيع وهذه الكميه المطلوبه فهم تقدر تكون الكميه المعروضه للبيع كبر من الكميه المعروضه للشراء ولا المطلوبه وتقدر تكون الكميه المطلوبه اكثر من الكميه المعروضه للبيع داكوغ هذاك الشيء من بعد غادي نشوفوا امتى المارشي يكون اون ايكيليبر او نو مزيان دونك دابا لو بري شنو هو المقابل
دابا ما تنساوش بان هاد لوفرور قلنا هاد لوفرور غادي يبيع شي حاجه للدوموندور ولكن غيبيعهاش ليه فابور gratuitement à titre gracieux. Donc l'offreur غادي il va exiger واحد لا contrepartie غيطلب واحد المقابل. شكون هو هذا المقابل؟ هو لو بري. دونك لو بري شنو هو واحد المبلغ من المالي اللي غيطلبو لوفرور مقابل هذاك الشيء اللي غيبيع. يعني هو بالنسبه لوفرور لو بري هو الفلوس غتدخل، وبالنسبه للدوموندور لو بري هو واحد الفلوس غتخرج، هو واحد المبلغ من المال اللي خصو يأديه. دونك لوفرور لو بري بالنسبه ليه هو الثمن باش غيبيع، والدوموندور هو الثمن اللي غيخلص باش يشري. مزيان. دابا قبل ما ندوزو السؤال كي فيكس لو بري غادي نقولوا امتى يكون المارشي اون ايكيليبر. بالنسبه لنا حنا امتى يكون المارشي اون ايكيليبر؟ لو مارشي اون ايكيليبر. Le marché est en équilibre. Alors, le marché il est en équilibre mais كيكون عندنا الكمية المعروضة للبيع يعني l'offre غنبقى ديما ندير لا اون ماجيسكول كتساوي لا دوموند. ملي كتكون مثلا شوف نفترض ان الكمية ديال السمك المعروضة للبيع هي مثلا 3000 كيلو والكمية المطلوبة هي 3000 كيلو، كنقولوا السوق الي اون ايكيليبر. علاش؟ حيت هذاك الشيء اللي معروض للبيع غيتباع كامل. هذا هو ليكيليبر. يعني لي دو بارتي يعني لي زوفرور اي لي دوموندور ils seront satisfaits. بجوج يكونوا فرحانين. علاش؟ اللي هذاك الشيء اللي جبتو بعتو، وهذاك الشيء اللي بغا الدوموندور لقاه. وإلا كان لوفر كبر او لا صغر من لا دوموند كنقول بانه لو مارشي il est en situation de déséquilibre. كنقولوا il y a un déséquilibre. وملي كيكون ان ديزيكيليبر كيعني بان السوق كيستافد منه غير واحد من هاد الجوج. داكور؟ كيستافد منه سوا لوفرور سوا لو دوموندور، ماشي بحال في ليكيليبر كيستافدوا منه لي دو. متفقين؟ دونك ملي كيكون لو مارشي اون ايكيليبر ça profite aux offreurs et aux demandeurs. ملي كيكون en déséquilibre ça profite seulement à l'une des deux parties. Soit il profite aux offreurs, soit il profite aux demandeurs. Donc, حنا في الاقتصاد ديالنا خاصو السوق ديما يكون en équilibre. D'accord? يكون en équilibre باش يكون mutuellement satisfaisant. مزيان. دابا باش غنهيو هاد النقطة الأولى اللي فيها لو مارشي لي كومبوزونت غنحاولوا ما يمكن نعطيو الجواب ديال كي فيكس لو بري. كي فيكس لو بري. Qui a la capacité l'aptitude qui est en mesure de fixer le prix. من يحدد السعر في السوق؟ من؟ هذا هو السؤال اللي غنحاولوا ما يمكن نجاوبوا عليه دابا قبل ما ندوزو لي تيب دو مارشي. Alors, qui fixe le prix sur le marché? Alors, اسمعني مثال. دابا هنا هناك إجابتين. يقدر يكون لو مارشي، يقدر يكون لو بري il est fixé par le marché lui-même. يقدر يكون par l'État ou là par un ou plusieurs offreurs. D'accord? Et où les si le prix n'est pas fixé par le marché, soit il est fixé par l'État, soit il est fixé par un offreur ou bien un certain nombre d'offreurs. يعني soit المارشي هو اللي كيحدد السعر، soit راه الدولة ولا لوفرور. دابا كنقول علاش قلت انا ان او بليزيور اوفرور؟ لكن ممكن ان السوق يكون فيه مثلا ان سول اوفرور، واذا كان فيه ان سول اوفرور يعني ما عندوش منافسين، يعني عنده القدره انه يحدد راسو السعر. وكيف السوق مثلا كيكون العدد ديال لي زوفرور محدود. مثلا ناخذ المثال مثلا ديال السوق ديال الاتصالات، فيه مثلا ماروك تيليكوم وفيه مثلا ايدوي وفيه اورانج، العدد ديالهم كيدير الي ليميتي. هاد لي زوفرور كل ما كان العدد ديالهم صغير ممكن انه يتفقوا على الثمن او على السعر.
يوحدوا السعر. وإلا وحدوا السعر هنا غادي نقولوا كي فيكس لو بري سو سون لي زوفرور دو مارشي. ولكن كاين واحد الشرط، هو خصو يكون العدد ديالهم محدود. دونك في السوق ملي كيكون ان سول اوفر ممكن يحدد الثمن، وممكن الا كان السوق فيه 3 ولا 4 ديال لي زوفر الا اتفقوا ممكن يحددوا السعر. وممكن السعر تحددوا الدوله. متفقين؟ الوغ ملي كنقول نحددوا الدوله نعطي مثال بسيط، مثلا هو ديال لا بونبون غاز، لا بوطايه غاز، بوطه ديال الغاز، بوطه ديال الغاز الثمن ديالها 40 درهم، 41 درهم، 39 درهم، الي فيكس. دونك ملي تشوفوا البري الي فيكس عرفوا بانه الي فيكسي بار ليتا. نعطيو مثال لي بري ديال لي ميديكامون. لي بري ديال لي ميديكامون ما تنساوش بانه راه واخا الدوله ماشي اللي كتفيكسيهم، ولكن الدوله كتعطيهم الموافقه. متفقين؟ يعني هما لي لابوغاتوار فارماسيوتيك هما اللي كيحددوا السعر مع استشاره باستشاره مع الدوله. دونك الدوله ديما ما تشوفوش حاجه فيكس، الثمن ديال السكر اللي فيكس باسكو اللي فيكسي بار ليتا اتسيتيرا اتسيتيرا. داكور؟ دونك مثال مثلا ملي كيكون ان سول اوفر في المارشي، مثلا بحال لو ان سي اف الترونسبور فيروفيير. الا بغيتي تمشي مثلا تسافر في التران، شحال كاين عندك من اوفر في ديك السوق؟ كاين واحد هو لو ان سي اف. دونك كي فيكس لو بري سي لوي. داكور؟ فوالا. دونك حنا ما غاديش نطرقوا لهاد النقطه، ولكن غنحاولوا نطرقوا النقطه اللي كتهمنا هي مزيان، هو ملي كيكون السعر كيحددوا السوق. السعر كيحددوا السوق. كيفاش السعر كيحددوا السوق؟ اولا خصكم تعرفوا بان ملي كنهضروا على السوق الى دو فورس. قبيله قلنا الى 3 كومبوزونت، دابا غنقول لكم الى 3 فورس. دو فورس بار الى دو فورس. شكون هما هاد لو فورس؟ هما لوفر اي لا دوموند. يعني الا قلت بانه لو بري il est fixé par le marché، يعني le prix il est fixé par l'offre et la demande. Par l'offre et la demande. Comment le prix est fixé par l'offre et la demande. شوفوا معايا مثلا الا كان عندنا l'offre كبار من لا دوموند. مثلا ناخذوا لوفر دو بواسون. الا كان عندنا لوفر دو بواسون اكثر من لا دوموند دو بواسون، اش كيوقع للثمن؟ الثمن كيهبط. السؤال علاش الثمن كيهبط؟ حيت العرض اكثر من الطلب. اذا هذا هو النتيجه ديال هذه، يعني هذا هو النتيجه وهذا هو السبب. اذا شكون اللي هبط لو بري؟ لوفر اي لا دوموند. ملي كيكون لوفر اكثر من لا دوموند كيهبط لو بري. زيد وإلا كان عندنا مثلا لوفر maintenant il est inférieur à la demande، شنو كيوقع لو بري؟ لو بري il augmente. متفقين؟ لاحظوا معايا مزيان، دائما ملي كيكون لوفر هو الكبير لو بري كيهبط، وملي كيكون لوفر هو الصغير لو بري كيطلع. يعني دابا لو بري il évolue dans un sens inverse que l'offre. يعني هو ما كيمشيش مع لوفر، ماشي الا طلع لوفر كيطلع لو بري، لا، الا طلع لوفر مقارنه مع الدوموند كيهبط لو بري، وإلا هبط لوفر مقارنه مع الدوموند لو بري كيطلع. داكوغ؟ دونك في هاد الحالتين، هاد المثالين وهاد لي دو سيتوياسيون كيبينوا لينا بانه ممكن ان السعر يتحكم فيه السوق. في بعض الحالات، كنقول في بعض الحالات، يعني كاينين اسواق اللي السوق هو اللي كيتحكم في لو بري، يعني لوفر لا دوموند، وكاين في اسواق وحده اخرى ماشي لو مارشي اللي كيتحكم في السوق، مي سي ليتا ou bien c'est l'offreur ou là c'est un certain nombre d'offreurs. D'accord? Très bien. Alors d'abord, il a le prix كان كيتحكم فيه l'offre et la demande. غادي نقولوا بان كاين واحد القانون كيطبق. هذا القانون هذا كيطبق في السوق، كنسميوه لا لوا de l'offre et la demande. La loi de l'offre et la demande. Yani, la loi de l'offre et la demande, il est vérifié si le prix il est fixé par l'offre et la demande. Cette loi, elle n'est pas vérifiée si le prix il est fixé soit par l'État, ou là par un offreur, ou là par un ensemble d'offreurs. يعني ce qu'il faut retenir أنه واش la loi كتطبق في tous les marchés? Non. Il est vérifié sur un certain nombre de marchés, il n'est pas vérifié sur d'autres marchés. D'accord? Voilà. Donc هاد la loi de l'offre et la demande قانون العرض في الطلب
قانون العرض والطلب من السميه ديالو تولي تفهم يعني قانون العرض والطلب يعني العرض والطلب هو اللي كيدير القانون ديالو هو المتحكم متحكم فاش متحكم في زوم امور لا متحكم في البري من يتحكم في البري هو لوفر لا دوموند دونك كي ديكت لا لوا سي لوفر لا دوموند الكلمه ديال من اللي كتطبق هو لوفر اي لا دوموند يعني اش كتعني هنا كتعني مثلا انا اذا كنت كنبيع مثلا المنتوج ديالي في واحد السوق كيطبق فيه القانون الا جيتي سولتيني قلتي لي بشحال غنبيعو غنقول لك الله اعلم سي با موا كي فيكس لو بري مي سي لو مارشي غادي نقول لك على حسب السوق نقدر الثمن نبيع غالي نقدر نبيع الثمن رخيص على حسب لوفر اي لا دوموند داكور فوالا دونك هذا هو لا لوا دو لوفر لا دوموند الا بغيتي اون بيتيت ديفينيسيون نقدروا نقولوا بان لا لوا دو لوفر لا دوموند سي ان ميكانيزم هو اداه وسيله ايكونوميك انسلال دونك qui nous explique ما تنساوش بان لا لوا دو لوفر لا دوموند الدور ديالو هو يشرح لينا اش علاش لي بري طلعوا علاش لي بري هبطوا يعني c'est un mécanisme économique qui nous explique ou qui nous permet de savoir comment les prix sont formés comment les prix évoluent hein كيفاش علاش مره يطلعوا parfois il augmente et parfois il diminue donc la réponse elle est donnée par la loi de l'offre et la demande. Donc, la loi de l'offre et la demande, elle a une fonction explicative. Elle est là pour nous expliquer, pour nous faire comprendre hein, pourquoi les prix, tantôt ils diminuent, tantôt ils augmentent. Donc, vous pouvez noter, donc la loi de l'offre et la demande, c'est un mécanisme économique qui explique comment les prix sont formés sur un marché donné. دونك دابا في هذه الفيديو انا حاولت ما يمكنش نشرح لكم النقطه الاولى في الشابيتر 1 الفيديوهات الجايين ان شاء الله غادي نحاول ما يمكن نطرق فيهم لي تيب دو مارشي دونك جيسبر que ma vidéo vous a été utile au revoir